زرمبش۔ مروچی یکشنبے، مئی 24، سال 2020 انت۔ اے ریڈیو زرمبش ءِ توار انت۔ کسانیں عید ءِ دم ءُ درگت ءَ چہ ریڈیو زرمبش ءِ نیمگ ءَ درسیں گوشداروکاں عید ءِ وشی شات بات انت۔ شہید ءُ بیگواہانی اوبادگ ءُ وتی نیزگاریں مردمانی مدام انان ءَ بدار ایت۔ بلوچستان ءِ جاورانی پدا کہ چشیں لوگے نیست کہ پرسیگ ءُ رنجیگ مہ بیت، عید ءَ گوں سادگی ءَ بگوازین ایت۔ ہالانی بندات گلزمین ءِ سرا ندر بئیوکیں راج ءُ ڈیپازیں سرمچارانی شہیدی ءِ ہالا کہ گوں دژمن ءَ پہ مڑاہ ءُ منگہے دیم پہ دیم بیتگ انت ءُ وتی مسام ءِ پدا باج اش برتگ۔ من ظلم ءِ راہ آس دلا صاف کتا، من آس کماتا جہد ءِ سچکانی قصہ۔ من پلی کشتا جہد ءِ تمکاریں لنٹاں، من ارسی ونتا ظلمانی ژندیں درساں۔ داں 30 پارائیں جہد ءِ دامن درگاہے، من یاگی باں پہ آشوب ءِ ہشکیں ناما۔ بلوچ سرمچار ءُ پاکستانی لشکر ءِ میان ءَ بیتگیں میڑے ءَ دو بلوچ سرمچار شہید راشد رمضان پنام سوبین ءُ شہید کامریڈ اسد حسن پنام کامریڈ بالاچ شہید بیتگ انت۔ داں ادارے ءَ برز برجاہیں جنگ ءَ پاکستانی لشکر ءِ ہم سے سپاہیگ سکٹ بیتگ ءُ لہتیں زدگ بیتگ۔ ما پیوستاں چہ 100 سالا ما روچے رنگا، من آشوب ہونانی دریائے چولاں۔ من بالاچ ناما رژنے بازرتا، من دودا امل بیبگر آتے پاسپانا۔ من کمبر کولی کشتا زردے تمکارا، واحد کمبر خالد بالاچ براہمدار۔ من آزاتی ءِ اسم اعظم در برتا، من زوراکاں چو یاسینا ہر شے زورا۔ من پیداکاں چو وہدے رگباری تیرا، من وت واجہی رژن ءُ روچے پاسپانا۔ من جہدے بیرک داری زندے پرمانا۔ من زم زم شوداں ارسی ماتے ارمانا۔ بلوچستان ءِ آجوئی ءِ سنگر بی ایل ایف ءِ سروک ڈاکٹر اللہ نذر ءَ ماں چاگردی رسانکدر ٹویٹر ءَ وتی نوکیں ٹویٹے ءَ گوشتگ، جنگولاں پاکستانی لشکر ءُ نیم لشکری گل چیر جنگی ہنکین ءَ کشان کرتگ ءُ آرتگ۔ بلوچ سرمچار وتی اے کارشون ءَ سوبمند بیتگ انت ءُ نی سرمچاراں دژمن وتی انگر ءَ کرتگ۔ اے بلوچ سرمچارانی مزنیں جنگی سوبمندی یے۔ یات بہ بیت کہ ڈاکٹر اللہ نذر ءِ ٹویٹ انچیں وہدے ءَ دیما اتکگ کہ گوستگیں دو سے ماہاں پاکستانی لشکر ءِ سرا سرمچارانی ارش گیش بیتگ انت ءُ پاکستانی لشکر ءِ سروگاناں ہوار بازیں سپاہیگ کشگ بیتگ انت۔ پنجگور پروم کلہ کور ءَ پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا سرمچاراں ارش کرتگ۔ پروم ءَ پاکستانی لشکر ءِ گدان ءِ سرا بیتگیں ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ بلوچستان ءِ آجوئی ءِ سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ پروم ءَ شش پاکستانی لشکر ءِ کارمندانی کوش ءِ ذمہ واری منتگ۔ بی ایل ایف ءِ میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی درشان ءِ تہ ءَ گوشتگ، پنجگور ءِ ہند پروم کلکور ءَ سرمچاراں پاکستانی لشکر ءِ گدان ءِ سرا گوں وتکاریں سلاہاں ارش کرتگ ءُ دژمن ءِ سنگر نشانگ کرتگ انت۔ آئی ءَ گوشتگ، اے ارش ءَ زورگریں پاکستانی لشکر ءِ شش کارمند مرتگ ءُ سے زدگ بیتگ۔ گڈی ءَ آئی ءَ گوشتگ، مئے ارش داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ مان انت۔ بلوچ ہمسنتیں لشکر، you be اے ءِ جارکش مزار ءَ چہ ناشناسیں جاہے ءَ رسانکدر ءَ وتی درشانی ءَ گوشتگ، پنچ شمبے ءِ بیگاہ ءِ ادار 4 ءَ پاکستانی لشکر ءَ زامران کاپار کور ءَ سرمچارانی گدان انگر کنگ ءِ جہد کرتگ۔ سرمچار ءُ پاکستانی لشکر ءِ میان ءَ دیم پہ دیمی ءَ میڑ بیتگ۔ جارکش ءَ گوشتگ، سرمچاراں جنگ برجاہ داشتگ ءُ پاکستانی لشکر ءِ چار کارمند کشتگ ءُ بازینے زدگ کرتگ۔ جارکش ءَ گوشتگ، سرمچاراں جوانیں جنگی رپکانی بنیاد ءَ پاکستانی لشکر جانی تاوان داتگ ءُ لشکر ءِ انگر پروشتگ ءُ پہ دراہی مھکمیں جاہے ءَ شتگ انت۔ بلوچ نودربر گل بی ایس او پجار ءِ بنجاہی جارکش ءِ جاری ءِ ردا بنجاہی سروک زبیر ءَ گل ءِ درستیں باسکاں پرمان داتگ کہ آ عید ءَ گوں سادگی ءَ برجم بدار انت۔ جارکش ءَ گوشتگ، بی ایس او پجار ءَ عید بلوچستان ءِ ہما سیاسی بندیگانی نام ءَ کرتگ کہ سالانی سال آزارجاہاں بند انت۔ جارکش ءَ گوشتگ، درستیں ہنکین ءُ بنزہ عید ءِ وشیں روچانی درگت ءَ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدردی درشان بہ کن انت ءُ گوں آہاں عید ءَ برجم بدار انت۔ چارشمبے ءِ روچ ءَ مشکے النگی ءِ جاہمنند اظہر علی ءُ اصغر علی گجر ءَ ٹیوشن ءِ وانگ ءَ پد گس ءَ روگ ءَ بیتگ کہ نیم راہ ءَ عید محمد پنام پیرو ءُ کریم داد ءَ توپک ءِ زور ءَ گوں کسان سالیں نودربر ءَ بدکاری کرتگ ءُ بے ساری ءَ پدا یلہ کرتگ ءُ تتکگ۔ پولیس بنشون ءِ ردا نودربر اظہر علی ءُ اصغر علی ءِ گوشگ ءِ ردا عید محمد پنام پیرو ءُ کریم داد ءِ بگیری ءَ ایف I R شمارہ 03/2020 U/S377 TP نبشتہ کرتگ ءُ میاربار ءِ پٹ ءُ پول بندات کرتگ۔ پولیس ءِ ردا گوالمنڈی تھانہ شالدر ءَ گورستان ءِ نزیک ءَ آوار جتگیں جنینے ءِ تیر سپتگیں جون دست کپتگ۔ گوالمنڈی تھانہ ءِ پولیس ءِ ردا جنین 21 مارچ 2020 ءَ پجار نہ بیتگیں مردماں آوار جتگ۔ کہول ءَ شہریار ءُ بیاز نامی میاربارانی بگیری ءَ ایف I R درج کرتگ۔ پولیس ءَ جنین ءِ جون سرکاری نادراہجاہ ءَ سر کرتگ ءُ ہژدری ئیں کاروائی ءَ پد کہول ءِ دست ءَ داتگ۔ پنجگور ءَ گوستگیں روچ ءَ وتی برازتک ءِ کشندہ امام بخش ءَ پولیس گس ءِ زندان ءَ وتکشی کرتگ ءُ مردمانی ردا امام بخش ذہنی نادراہے بیتگ۔ شال جاندراہی ءِ تک ءِ ردا بلوچستان ءَ روچ پہ روچ کرونا وائرس گوں تیزی ءَ تالان بئیگ ءَ انت ءُ گوستگیں روچ ءَ کرونا وائرس ءِ 124 نوکیں نادراہانی دیم ءَ آیگ ءَ سرجمی ءَ نادراہانی کچ 3198 ءَ سر بیتگ۔ گوادر ہنکیندار ءَ ہوار ہشت کس کرونا وائرس ءِ آماچ انت۔ گوادر ءَ کرونا آماچیں مردمانی کچ 14 ءَ سر بیتگ۔ سرجمیں نادراہ جی ڈی اے نادراہجاہ ءَ کرونٹین کنگ بیتگ انت۔ آدینگ ءِ روچ ءَ گوادر ءَ دیم پہ تربت ءَ روکیں گاڑی کلانچ ءِ شما ویل ءِ آماچ بیتگ۔ اے ویل ءَ لاپ پریں جنین آپرین ءِ نعیم جاہمنند بلوچ میتگ گوادر بیران ءُ نعیم ءِ حسن ءُ آئی ءِ لوگ بانک لیلا، حمیدہ ءِ عیسیٰ ءُ درہاتون زدگ بیتگ انت۔ شال ءَ حاجی گیبی دگ ءَ پجار نہ بیتگیں مردمانی تیرگواری ءَ جنینے زدگ بیتگ۔ کلات رودینجو شاہدگ ءِ سرا ٹرالر گاڑی ءَ رکشہ یے لگت کرتگ۔ رکشہ ءِ ڈرائیور رستم خان ہما جاہ ءَ بیران ءُ یک جنینے گوں پنچ زہگ ءَ زدگ بیتگ۔ مستونگ کنڈ کوچہ شریف آباد شاہدگ ءِ سرا مزدا کار گاڑی ءِ ڈک ورگ ءَ جنینے ءَ ہوار 13 مردم زدگ بیتگ۔ خضدار پیر عمر ءَ بیگواہیں مردمے ءِ جون دست کپتگ، آئی ءِ پجار چہ عبدالواحد نوشیروانی ءِ نام ءَ بیتگ۔ عبدالواحد شش روچ پیش ناشناسیں مردماں آوار جتگ ءُ بیگواہ کرتگ ات۔ شال سریاب دگ ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ دو کس خان شیخ حسینی ءُ حاجی عبدالعزیز لہڑی زدگ بیتگ انت۔ پولیس ءَ زدگ بیتگیں پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ سر کرتگ انت۔ نی رویں روکپتی بلوچستان ءِ نیمگ ءَ۔ آدینگ ءِ روچ ءَ بگر داں شمبے ءِ نیم روچ ایرانی ماہ ارداد ءِ 3 ءَ روکپتی بلوچستان ءَ کورونا ءِ دگہ 66 نوکیں نادراہ دیم ءَ اتکگ۔ درسی نادراہ 1496 انت۔ چہ اشاں دزاپ جاندراہی زانشجاہ ءَ 935، زابل جاندراہی زانشجاہ ءَ 287 ءُ پہرگ جاندراہی زانشجاہ ءَ 274 نادراہ انت۔ چہ بندات ءَ بگر داں ہنی 3003 دمتوس ءِ نادراہ نادراہجاہاں نپادیگ بیتگ، چہ آیاں 317 بیران بیتگ۔ بیران بیتگیں مردمانی آزمائش گرگ بیتگ انت ءُ چہ اشاں 82 ءِ کورونا ءِ آزمائش راست بیتگ انت، 149 ءِ ناراست و چہ ایشاں 86 ءِ تہا کورونا ءِ شک بیتگ۔ کورونا ءِ پژدرا دشتیاری دمگ ءِ جاور سرکاری تک ءَ سہر لیکگ بیتگ۔ دشتیاری ءِ دمگداری ءِ سرپرست ءَ پرمان داتگ کہ ابید چہ وردن و درمان بہا کنوکاں آدگہ درسیں دکان بند کنگ بہ بینت۔ دمگداری ءِ سرپرست جمشید سارانی ءَ گوشتگ، داں دیمتر ءِ جار ءَ ما شارستان ءِ تک ءَ و تیابدپی دمگ بریس و گوتر ءَ مہمانداری نہ کنیں و شارستان ءِ درکپگ و پترگ ءِ راہاں گر و دار کنیں۔ آئی ءَ گوشتگ، مردماں پہریز نہ کرتگ، پمشکا ما اے جاوراں دچاریں۔ آئی ءَ گوشتگ، ہما کارانی تہا کہ جاندراہی پہریز ءِ انان دارگ مہ بیت، آ ڈالچار کنگ نہ بینت۔ چہ سرکاری واکدارانی نیمگ ءَ مردماں گوشگ بیتگ کہ سرجمیں شارستان ءَ سیر، پرس و دگہ دم و درگتاں مرچی برجم مدارنت۔ چابہار ءِ آزات ہنکین بزاں منطقہ آزات ءَ 32 اوست گس ءِ برجم کنگ ءِ جار جتگ۔ چابہار آزات ہنکین ءِ کارمستر عبدالرحیم کردی ءَ گوشتگ، آزات ہنکین ءِ سرا چاگردی و وانگ و زانگ ءِ دیمروی ءِ کارانی ذمہ واری است۔ آئی ءَ گوشتگ، آزات ہنکین ءِ پر ارزشتریں کارانی تہا وانگ و زانگی کار انت کہ اشانی تہا دشتیاری، کنرک و چابہار ءَ گوں دشتیاری ءِ نیککاری ءِ انجمن ءِ ہمدستی ءَ 83 کلاسی 13 وانگجاہ جوڑ کنگ بیت کہ چہ اشاں بازیں وانگجاہانی کار بنا بیتگ و دگہ لہتیانی کار ہمے سال ءِ مہر ماہ ءَ بندات بیت۔ آئی ءَ گوشتگ، وانگ و زانگی کارانی ردا آیاں گوں ایرت چاری ءَ سوڑگ کرتگ۔ اے گامگیجانی پجیگ ءَ 27 اوست گس برجم کنگ بیت و پہ اے کار ءَ پنچ کانکس ہم بہا زیرگ بیت۔ گوں کانکس ءَ ہوار 32 اوست گس بینت۔ آئی ءِ ردا اے گس گوں 8 میلیارد تومن ءَ جوڑ کنگ و بہا زیرگ بینت۔ اے اوست گس دمگ ءِ کوچگاں برجم کنگ بینت و اشانی تہا چاگردی، ربیدگی و وانگی سرگرمی برجم کنگ بیت۔ بلوچستان و سیستان ءِ دامگی ڈوہانی گرودار کنوکیں پولیس ءَ گوں مردماں گوشتگ کہ لہتیں مردماں ریپینوک مردماں زکات، پترہ و پوڑی ءِ نام ءِ سرا رد دئیگا انت۔ مردم چہ چشیں مردماں وتا بپاریز انت۔ پولیس ءَ ہال رستگ کہ لہتیں مردم زندانیانی در کنگ، وازمندگانی کمک، درگاہانی بندگ و دگہ نیموناں واٹس اپ و دگہ چاگردی رسانکدراں کمک یکجاہ کنگا انت و اے زراں پہ وت زیرگا انت۔ پولیس ءَ گوں مردماں گوشتگ کہ آ وتا چہ اے ریپکاراں بپاریز انت و اشاں ہچ وڑیں کمک مہ دئینت۔ شما ہالاں گوشدارگ ءَ ات چہ ریڈیو زرمبش بلوچی ءَ و چہ ہمدا مئے مروچیگیں ہال آسر بینت۔ ریڈیو زرمبش ءَ مدام گوش بدارت و وتی نزیکیں مردماں ہم ریڈیو زرمبش ءِ گوشدارگ ءِ سکین ءَ بدئیت، پرچا کہ ریڈیو زرمبش شمئے وتی جند ءِ توار انت۔